مٿي ڪر. بي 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 بي. اهو ڏس. نه هائيٽ گهٽ اٿس. ٻيو ٻيو. اڇا ڀلا اهو ڏس. اهو ته ڇا مست ٿو لڳي. نه سيلري گهٽ اٿس. اڇا ڀلا اهو ڏس. هينڊسم کپي. پريا تون ٽن سالن کان خالي ڇوڪرا ريجيڪٽ ٿي ڪرين. ممي پرفيڪٽ ڇوڪرو کپي ته ٽائيم ته لڳندو نه. ٽائيم کڻڻ سٺي ڳالهه آهي پٽ پر دير نه ڪجي. مطلب؟ مطلب اهو ته پرفيڪشن جي چڪر ۾ ماڻهو گهڻائي رشتا ٺڪرائي ڇڏيندو آهي. هي شارٽ آهي، هي گهٽ ٿو ڪمائي، هي ٻاهرين شهر ۾ ٿو رهي، اهي ايڪسڪيوز ڏئي ڪري رشتا ٺڪرائي ڇڏيندو آهي. ڌيري ڌيري هن جي شاديء جي عمر نڪرندي ويندي آهي. پوء هن کي اهو ئي ايڪسيپٽ ڪرڻو پوندو آهي جيڪو سامهون هوندو آهي. پٽ، ڪوئي به انسان پرفيڪٽ ڪونه هوندو آهي. هر انسان ۾ ڪائي نه ڪائي گهٽ-وڌائي آهي. اسان کي ان کي ايڊجسٽ ڪرڻو پوندو آهي. شاديء جو ٻيو نالو ئي ايڊجسٽمينٽ آهي. پٽ، تون سمجهدار آهين، هن ڳالهه کي سمجهه. ها، توهان صحيح ٿا چئو. It's my fault. هلو نه ٻيا ٿا ڏسون. ها؟